ما هم متعهد هستیم که تا روزهای نزدیک با تشکیل حکومت توافقی فراگیر و ملی به نگرانی‌ها و مطالبات مردم افغانستان رسیدگی نماییم و جواب مثبت داده شود. د اشرف غنی او ډاکټر عبدالله له جوړجاړي سره دغه مخالفتونه داسې مهال دي چې له دې وړاندې د بلخ پخواني والي عطا محمد نور هم له همدې امله پر ډاکټر عبدالله نیوکه کړې. درنو لیدونکو په همدې تړاو راسره د بحث لپاره میلمه دی د پوهنتون استاد سید محمد باقر کاظمي. کاظمي صاحب تاسو ته په خپرونه کې هرکلی وایم ستړي مه شئ که زما غږ اورئ دقیقا غواړم بحث هم له همدې ځایه پیل کړم چې څه فکر کوئ ستاسې په نظر د ارګ او سپیتار ترمنځ دا کوم توافق چې د دوی په وینا کیدونکی دی او لنډې ورځې ورته پاتې دي ارګ هم وایي او سپیدار ماڼۍ هم وایي چې دوی سره توافق ته نږدې شوي دي ستاسې موندنې تر اوسه پورې په دې برخه کې څه دي د دې منځپانګه به څه وي د دې توافق؟ خدا خدمت شما میکنم و همچنان خدمت بیننده های محترم شما. قسمی که شما پرسش را مطرح کردین مشکلی که حداقل تا حال وجود داشته بین ارگ ریاست جمهوری و قصر سپیدار شما بهتر میفهمین که در چند ماه اخیر روی همین بنبست با وجود آمده بین جناب دکتر صاحب عبدالله و جناب دکتر صاحب غنی روی عدم پذیرش نتیجه انتخابات توسط تیم ثبات و همگرایی که در همین رابطه مشکلات و چالش‌های فوق‌العاده زیادی را هم مردم افغانستان شاهدش بودند. اما خوشبختانه با درایت و کاردانی و آغوش باز حکومت دولتساز در رأس جناب دکتر صاحب محمد اشرف غنی این مشکلات رفته به فرجام خودش قرار است که برسه. شما شاهد بودین به عبارت یک طرح مشخصی که از طرف جناب دکتر صاحب عبدالله گویا به ارگ ارسال شده بود به خاطر پذیرش چگونگی حضورشان در حکومت دولتساز. این درس کرد به برخی از رسانه ها به خصوص رسانه های اجتماعی و فیسبوک ها که جنجال های خیلی زیادی را با وجود آورد. اما یک نکته که بسیار اهمیت دارد در حقیقت همو طرح بود همو طرح بود که درس کرده بود به رسانه ها. بله اتفاقا دیشب هم من با یکی از رسانه های دیگر مصاحبه داشتم. خیلی جالب بود برای من که از نزدیکان جناب دکتر صاحب عبدالله و از سخنگویان سابق تیمشان عنوان میکردم که گویا این طرح او طرحی نیست که ما به حکومت پیش کردیم در حالی که تمام موارد کاملا همون موارد هست. نکته که زیاد چالش برانگیز شده و پرسش برانگیز هم هست است که در این طرح چیزی که ما و شما دیدیم به عنوان صدارت اجرایی یا شورای مصالحه اجرایی در همین موارد جنجال ها و کش و قوس ها جریان داشت. شما مطمئنا بهتر در جریان هستیم که 2 روز قبل جناب دانش صاحب به عنوان معاونت دوم ریاست جمهوری افغانستان نکات بسیار خوب و واضحی را بیان کردن مبنی و مبتنی بر اینکه عنقریب این بنبست و چالشی که با وجود آمده بود به روزهای پایان خودش نزدیک شده و کار در کلیت و پایان رسیده. فقط کار روی بحث جزئیات جریان داره که او هم عنقریب انشالله در طی 3-4 روز آینده و تا پایان همین هفته انشالله به یک فرجام مشخص خواهد رسید. کاظمي صاحب مخکې له دې چې هغه منځپانګې ته ورشم دغې طرحې چې تاسو ویلې چې مثلا رسنیو ته خصوصا ټولنیزو رسنیو ته دغه طرحه راوتلې وه غواړم له تاسې نه وپوښتم دغه کوم توافق چې دوی پرې باندې غږېږي وغواړي چې یو توافقي حکومت رامنځته شي غواړم په دې برخه کې وپوښتم له تاسې نه چې دغه طرحه څه شی وه چې بالاخره د سپیدار له خوا نه په ځانګړي ډول دغه تېره یوه میاشت کېږي چې پر ده باندې کار روان دی او دا دومره زر نه نهایي کېږي آیا په واقعیت کې په ثبات او همګرایي ټیم کې د ځینې اختلافات وجود لري څه ستونزې شته دی او که نه دغه طرحه دومره ثقیله شوې یا دومره مثلا ستونزمنه نیول شوې چې دا دوی سره په خپله یو توافق ته نه رسېږي علت چې شی دی ولې ځنډېدلې ده او تر اوسه ولې په رسمي ډول رسنیو سره نه ده شریکه شوې؟ جالب اینجاست که در همین طرح حتما شما مطالعه کردین این طرح را که در
ماده ها و بخش ها و به اصطلاح موارد گوناگونی مطرح شده. وقتی که آدم به دقت این طرح را مطالعه میکنه، در حقیقت از صلاحیت و اختیارات حتی یک رئیس جمهور هم بالاتر هست این امتیاز طلبی هایی که از طرف تیم سابق ثبات و همگرایی به آدرس ارگ ریاست جمهوری افغانستان به عنوان یک طرح پیشکش شده. اما نکته که بسیار اهمیت داره است کاظمی صاحب به این موضوع نه با معذرت که صحبت های شما را میگیرم، به این موضوع میایم دقیقاً تفصیلی بحث میکنیم رویش. فقط میخوایم علت تاخیر این طرح را بفهمیم که چرا علتش در چی است که تا حال به گونه رسمی و رسانه‌ها شریک نشده. خب من همین را میخواستم خدمت شما اطلاع رسانی بکنم، به خاطر که این طرح به قدری به عبارتی درخواست ها و خواهش های زیادی درش مطرح شده که چانه زنی ها همچنان روی برخی از موارد وجود داره. من در بخشی از صحبت های خود گفتم که بخش های از این طرح را وقتی که ما مطالعه میکنیم میبینیم که از صلاحیت های یک رئیس جمهور هم در این طرح بیشتر خواسته شده. اما حالا این طرح را اگر ما کنار بگذاریم، نکته که بسیار مهم است که حکومت افغانستان آغوشش بر روی همه جریان‌های سیاسی باز هست و افراد متخصص در هر تیمی، چون یک نگرانی که حداقل وجود داره، برخی احساس میکنن که گویا اگر از این قافله عقب بمانند در پیکره حکومت جایی نخواهند داشت. من دو نمونه را دیشب هم عنوان کردم، باز هم او را تکرار کنان میخوایم بگم، به خاطر که در همین رابطه کاملا مشخص میتونه ما را به یک آدرس واضح راهنمایی بکنه. به طور مثال آقای اتمر، به عنوان مثال آقای ارغندیوال، اینها شخصیت هایی هستند که از جریان های سیاسی و حتی از یک تکت دیگه آمدن با حکومت افغانستان همراه شدند و شما در جریان هستید که به عنوان سرپرستان دو وزارت حال معرفی شدن، کار مشغول مصروف کار هستند. اینا خودش نشان دهنده از این است که کار روی کلیات به پایان رسیده. حکومت افغانستان آغوشش بر روی همه جریان ها باز است و خصوص تیم ثبات و همگرایی در رأس جناب دکتر صاحب عبدالله و همچنان معاونین ایشان، که یکی از مواردی که در این طرح حداقل با وجود آمده و ما او را خواندیم، حفظ همچنانی قصر سپیدار به عنوان مرکز برنامه‌های شورای عالی مصالحه مطرح شده که جناب دکتر صاحب عبدالله یکی از پیشنهاداتشان این بوده که خوشبختانه حکومت افغانستان در رأس رئیس جمهور منتخب افغانستان جناب دکتر محمد اشرف غنی را پذیرفتند. نکته دیگه که در این طرح آمده بحث پروتکل در تشریفات و بحث امنیتی و امتیازات هست که او هم متناسب با همون شرایط پذیرفته شده. اما این را هم نباید فراموش بکنیم که حکومت افغانستان برخواسته از انتخابات و روز تحلیف و کار و ادامه کار ریاست جمهوری در افغانستان منوط بر قانون اساسی افغانستان کاملا صراحت داره که تمام امتیازات، تمام ارگان‌ها و تمام وزارت‌ها، تمام برنامه‌هایشان برگرفته از دستورات و راهنمایی‌های رئیس حکومت جناب دکتر محمد اشرف غنی میتونه باشه. اما در این بحث، در این طرح چنین آمده که گویا یک بار دیگه ما شاید بریم به طرف تقسیم قدرت به عبارتی 50-50. دقیقاً همین موضوع را میخواستم برای شما یادآوری کنم کاظمی صاحب. نخواهد شد. دقیقاً غواړم همدغه موضوع ته لږ زره تم شو. هغه کومه طرحه چې تاسې د مخه ورته اشاره وکړله، هغه کومه طرحه چې د سپیدار له ادرسه خصوصا ټولنیزو رسنیو ته وتلې وه چې بیا وروسته دوی رد کړله. البته د عبداللهویان خو زوم دا رد کړه او ویل چې دا طرحه هغه طرحه نه ده چې موږ پرې کار کوو. په هغه کې یو څه نقاط واضح لیکل شوي وو، یو څه مسایل دا ول پکې تاسې هم په بهتره توګه په جریان کې هستئ. یو خو داسې ویل شوي ول ډېره مهمه موضوع پکې دا وه چې د اساسي قانون تعدیل به رامنځته کیږي، اساسي قانون به تعدیل کوي، نظام به صدارت کیږي او د ټاکنو پایلې به لغوه کیږي. دا درې مسایل. څلورمه مهمه مسله پکې دا وه چې په کومو ولایتونو کې، یعنی تفاهم داسې شوی په هغو ولایتونو کې چې ډاکټر عبدالله ډېرې رایې ګټلي، ګواکې د هغه ولایتونو والیان او امنیه قمندانان به دوی ټاکي، یعنی د ده له ادرس نه به ټاکل کیږي. څه فکر کوئ که چیرې د ولسمشر
ولسمشر غنی لکه څنګه چې مخکې تاسو ویلې د ولسمشر غنی یعنی منل کېدل د منتخب ولسمشر په توګه د ډاکټر عبدالله لخوا او په بدل کې به د داسې امتیازاتو غوښتل څه فکر کوئ دا څه ډول تفاهم دی چې رامنځته کیږي آیا دا به داسې یو تفاهم وي چې ملت به له یو ښه برخلیک سره مخ کي او ستونزې به حل شي که نه دا به نور هم بحرانونه رامنځته کړي سره؟ نه، ما اول آخرین پرسش را که شما مطرح کردین که گویا ما با یک چالش و یک مشکل دیگه بخواهیم رفت، چون این چیزی اصلا وجود نداره. 3 پرسش عمده را شما مطرح کردین که در این طرح گویا وجود داره. یکی بحث تعدیل قانون اساسی افغانستان هست، بحث صدارتی کردن حکومت افغانستان هست و بحث دیگری را که ابطال نتایج انتخابات است. بله، بحث دیگری که در این طرح آمده بود این بود که گویا آقای دکتر عبدالله در این طرحشان گفتن که چنانچه در هر ولایت هر یکی از تیم‌ها بیشترین آرا را کسب کردن، اینا میتونن که والی‌ها، شاروال‌ها و ولسوال‌ها را هم انتخاب بکنن. ببینین وقتی که بحث انتخابات به وجود میاد با این هزینه کلانی که شد، چقدر مشکلاتی که به وجود آمد، چقدر مردم افغانستان از این ناحیه زجر دیدن. ما سالهای گذشته را هم، انتخابات‌های گذشته را هم دیدیم که مردم افغانستان انگشت‌هایشان بریده شد. در این انتخاباتی هم که سپری شد، شما در جریان هستید که حتی در برخی از محلات ولایت کابل به عنوان پایتخت، در کنار برخی از مراکز رایدهی و مساجد حتی بوتل‌های خون، سوزن و کفن انداخته شده بود که اگر شما در انتخابات شرکت بکنین سرنوشت شما ریختن خون شما خواهد بود و ای که شما خواهید مرد. با تمام از اینا مردم انتخاب کردند، ولی وقتی که حالا انتخاب کردن، قاعده بازی هم باید پذیرفته شود. قاعده بازی در تمام دنیا وقتی که انتخابات برگزار میشه 1 نفر برنده خواهد بود، حتی اگر صدها کاندیدا هم مطرح باشند. در افغانستان هم دقیقاً همین بحرانی که با وجود آمده، کاظمی صاحب، همین بحرانی که فعلا با وجود آمده ناشی از نتایج انتخابات ریاست جمهوری، دقیقاً علتش هم همین بوده که تیم مقابل دولت ساز، تیم ثبات و همگرایی را نمیپذیره که گویا رهبر تیم دولت ساز محمد اشرف غنی احمدزی برنده انتخابات باشه. اونا میگن که این تقلب نتیجه این انتخابات ناشی از تقلب بوده. خب خیلی جالب بحث همینجا هست. اگر از یک طرف ما اعلان میکنیم که نتایج انتخابات را نمیپذیریم، از یک طرف چیزی هم که شما گفتین در بین صحبت‌هایتان بود که آقای خزون به عنوان سخنگوی تیم ثبات و همگرایی گفتن که این طرح گویا اون طرح نیست، پس حتما یک طرح دیگه وجود داره. اول اینا بفرمایید این طرحی که اینا مدعی هستند و ادعا میکنن که این طرحی که درس کرده و رسانه‌ها او طرح نیست، پس طرح خودشون را ارائه بفرمایید یا حداقل بخش‌های از او طرح را ارائه بکنن. در صورتی که اگر طرحی وجود داره، این خودش از نگاه به اصطلاح سیاسی یک عرف دیپلماتیک با عرف پذیرش قاعده بازی نشان دهنده از این است که آقای دکتر عبدالله هم به عنوان یکی از شخصیت‌ها حالا این قاعده را پذیرفتند و میدانند که برآیند انتخابات سال 1398 یک برنده داشته و آقای دکتر غنی بوده و همین خاطر چانه‌زنی میکند. در عرف دیپلماتیک و عرف سیاست این هست که شما وقتی که وارد مذاکره میشین شرایط برد را در نظر میگیرین. از یک طرف من پیشتر اشاره کردم که این طرح به قدر طولانی و جامع و کامل هست که از صلاحیت‌های یک ریاست جمهوری تا خارج است و از طرف دیگه بحث گفتیم که در اصول وقتی که گفتمان‌ها و مذاکرات در حال نهایی شدن هست، فقط بحث جزئیات کار باقی مانده که جزئیات کار هم روی مسئله است که چگونگی این روند را میتونه در گفتگوها حل بسازه و ما عنقریب شاید با وجود آمدن یک شرایط بهتر و یک امیدواری بیشتر یک تفاهم بین هر دو تیم باشیم. بله، میخوایم همینجا یک دقیقه یک سوال از شما داشته باشم کاظمی صاحب. اگر قرار باشه آن طرحی را که شما در صحبت‌های قبلیتان اشاره کردین که به رسانه ها درس کرده بود و بعدا از سوی سپیدار رد شد، اگر قرار باشه این طرح دقیقاً
همان طرح باشه که فعلا رویش کار جریان داره و با جانب ارگ پیشنهاد شوه و جانب ارگ شما چی فکر میکنین به صفت یکی از اعضای تیم دولت ساز که شما مصروف بودین در کارزارهای انتخاباتی، شما چی فکر میکنین به جانب ارگ این طرح پذیرفتنی خواهد بود با چنین مواردی که ذکر شده؟ ببینین اگر همین طرح باشه، بازم حرف من تکرار میشه که به قدر این طرح جامع و کامل هست و به نهایت خواهشات طرفهای مقابل به خصوص تیم ثبات و همگرایی در این طرح وجود داره که به همین خاطر هست که گویا این مذاکرات و این تفاهم حداقل و نهایی شدن این طرح به درازا کشیده شده. به همین خاطر هست که مذاکره همچنان جریان داره. تیم‌های تکنیکی هر دو طرف، تیم ثبات و همگرایی و تیم دولت ساز، در حال رایزنی و چاره‌اندیشی به خاطر ازی هستن که روی همین جزئیات که من پیشتر هم خدمت شما گفتم کار جریان داره و یک نتیجه خوبتر را ما شاهد باشیم. اما این به اون مفهوم نمیتونه باشه که دوباره شکلی از حکومت مشارکتی به وجود بیاید. این به اون معنا هم نیست که آغوش حکومت باز هست، همه جریان ها میتونن خود را و تصویری از خود را در حکومت افغانستان ببینن، اما بحث تقسیم قدرت مثل گذشته به عنوان حکومت وحدت ملی یا هر عنوان دیگه اگر بخوایم بگذاریم در این دوره منتفی هست و به هیچ عنوان چنین چیزی وجود نخواهد داشت. به همین خاطر کل مذاکرات روی همین جریان داره که یک تفاهم کلی به وجود بیاید، به خاطر که ما یک بار حکومت وحدت ملی را تجربه کردیم و برایندش برای مردم افغانستان چندان خوشایند نبود و از حق نگذاریم نقاط ضعف خیلی زیادی را حکومت وحدت ملی داشت. شما نسبت به حکومت‌های گذشته هم حتی اگر حساب بکنید، حکومت وحدت ملی به خاطر دو اشترنگه بودن این موتر که هر کدام به یک سمت هدایت میکرد این مسیر را، ما نتونستیم به او موفقیت هایی که میبایست و شعار داده شده بود، چی از طرف تحول و تداوم، چی از طرف تیم ثبات و همگرایی که نامهای گذشتهشان حالا هر چی که بود ما میگذاریم کنار، اما موفقیت های آنچنانی نداشتن. این را از حق نمیتونیم بگذاریم. اما اگر قرار به این هم باشه که ما دوباره حکومت را تقسیم بکنیم و یک بار دیگه 5 سال آینده حکومت دولت ساز با همین چالش ها روبرو باشه، مطمئنا چنین اتفاقی نخواهد افتاد و بحث تقسیم قدرت به اون مفهوم که 50-50 شود که کی صلاحیت اجرایی در این بخش داشته باشه، کی صلاحیت اجرایی در این بخش، کاملا منتفی است. تمام وزارتخانه ها، تمام ادارات، تمام نهادهای دولتی میبایست بر اساس قانون و در مطابقت با قانون صلاحیت های اجراییش را از شخص رئیس جمهور دریافت کنند. یعنی شما با اطمینان کامل گفتم میتونین که اصلا بعد از این حکومتی که در افغانستان ایجاد میشه اگر توافقی هم باشه، اصلا حکومتی نخواهد بود که دو رهبر و یا چیزی که پیشتر شما اشاره کردین دو اشترنگه بوده باشه. به هیچ عنوان حکومت حال و حکومت آینده که همین چانه‌زنی ها و بحث او طرحی که ارائه شده یا طرحی که ادعا میکنن که این طرح نیست و طرح دیگه ای هست، یقینا نشان دهنده از این است که حکومت دو سره نخواهد بود و ایرا نه مردم افغانستان برمیتابند، نه سیاستگران برحال و تراز اول امروز افغانستان برمیتابند. اینجا یک نکته دیگر هم من میخوایم اضافه بکنم که نقش تأثیرگذار سیاستگران پیشین مثل جناب آقای کرزی و مثل آقای سیاف و مثل آقای قانونی و خیلی از این افراد میتونه در این روند تسهیل کننده باشه که هر دو جناح به یک تفاهم کلی برسد، چون بحث انتخابات به پایان رسیده، نتیجه مشخص شده، به هر حال تحلیف انجام شده، در سوی دیگر هم یک تحلیف دیگر انجام شده. اما برآیند این طرح نشان دهنده از این است که کسی که در سپیدار مراسم تحلیف را برگزار کرده بودند، اونا هم خودشان حالا دیگه به این نکته واقف شدن که میبایست در کنار حکومت و در مساعی و همفکری با حکومت خود را در حکومت آینده افغانستان شریک بدن. کاظمی صاحب، یو موضوع چې ډیره زیاته مهمه دغه ده
هغه څه چې نن په تازګۍ سره د 12 بجو په شاوخوا کې پارک کې د ولسمشر د بیان صدیقي نه هم پوښتنه وشوه او هغوی په زغرده یعنې په زغرده دا جواب نشو ورکولی. دوه څو مهم موارد ول چې ترې نه وپوښتل شول. یو موضوع دا وه چې داسې ویل کېږي چې ګواکې په دغه کومې نوې طرحه کې چې د سپیدار لخوا نه پرې کار روان دی، دوه موضوعات پکې ځای شوي. یو خو دغه ده چې د مصالحې د عالي شورا رهبري خو ډاکټر عبدالله منلي، هغه څه چې مخکې تاسې هم اشاره وکړه. ترڅنګ دوه موضوعات ډېر مهم دي چې هغه یو خو دغه دی چې 50% په کابینه کې دی برخه اخلي، او ترڅنګ دغه موضوع تاسې تر کومه بریده یعنې منلی شئ او یا هم رد کولی شئ، هغه ستاسې موندنې څه وایي یا ستاسې معلومات چې په یو شمېر ولایتونو کې لکه څنګه چې مخکې دا پوښتنه مطرح کړه، په هغو شمېر ولایتونو کې چې ډاکټر عبدالله ډېرې رایې وړي دي، ګواکې دی به دغه ولایتونو قمندانان، امنیه قمندانان او والیان مقرروي. دا که د هر ټیم نه دغه موضوع مطرح کیږي، دا خو واضحا خبره ده. تاسې فکر کوم دا موضوع نه ردوئ چې دا یعنې د ده موضوع معنا دا ده چې موږ او تاسې زود تجزیې په مخ. آیا دا په خپله د ملي وحدت حکومت نه یو بدتر حالت نشه که چیرې دا موضوعات رښتیا وي؟ دقیقاً همینطور است. اگر این طرح با این نکته که شما هم اشاره کردین که هر کسی که اگر در هر ولایت بیشترین آرا را کسب کرده قماندان امنیه را او انتخاب بکنه، والی را او انتخاب بکنه، پس حکومت مرکزی به چه مفهوم میتونه باشه؟ حکومت مرکزی اختیارات تام مبتنی و برگرفته از قانون اساسی افغانستان داره. اینجا نمیشه که هر کس به سمت خودش بگوید که ما چون در این ولایت، شما این را شاهد هستین در تمام کشورهای دنیا، به خصوص حالای امریکا را اگر ما مثال بزنیم، در امریکا در برخی از ولایت‌ها یکی از جریان‌های سیاسی و به اصطلاح کاندیداها پیشتاز هست، در یک ایالت دیگه یک کسی دیگه پیشتاز است. این به اون مفهوم نیست که اونا بیاین و بگوین که چون ما در این ایالت بیشترین آرا را کسب کردیم پس صلاحیت اجرایی را هم به ما بتین، فرماندهی پلیس را به ما بتین، والی را به ما بگذارین، فرماندار را به عهده ما بگذارین. چون این چیزی نیست. قاعده بازی باید پذیرفته شود. شما شاید هستین، همین رو من دوباره میخوایم تکمیل بکنم که در امریکا قاعده بازی پذیرفته میشه و هر کس که بیشترین آرا را کسب میکنه به عنوان رئیس جمهور انتخاب میشه. رقیبی که بعد از او قرار داره اولین کسی است که میایه و به شخص برنده تبریک میگه. اما در افغانستان متاسفانه در 3 انتخابات گذشته ما چون این چیزی را ندیدیم و شاهد نبودیم، چه در سال 2019 چه در سال 2009 چه در سال 2014 و چه در سال 2019. حالا 2009 را اگر بگذاریم کنار که چه جنجال هایی به وجود آمد، در سال 2014 برآیندش حکومت وحدت ملی شد که واقعا موفق نبود. اما اگر بخوایم این موفقیت را امتداد بدیم و پایان بگذاریم بر نقطه ناباوری های مردم که به انتخابات دیگه باورشان از دست دادن، حالا دیگه ما مکلف هستیم و سیاستگران افغانستان هم مکلف به این هستند که نتیجه انتخابات را بپذیرند و قاعده بازی را بپذیرند و به طرف برنده این جسارت اخلاقی را پیدا بکنند که تبریک بگویند و از طرف دیگه خود را در آینده سیاست افغانستان هم شریک بدانند. یک نگرانی که جناب دکتر صاحب عبدالله داره با توجه به این 3 دوره‌ای که من خدمت شما اشاره کردم، گویا این تصور در ذهن جناب دکتر صاحب عبدالله و اطرافیان و حمایتگرانشان به وجود آمده که با برنده نشدن جناب دکتر صاحب عبدالله که نشدند، گویا سیاست و سیاستگری جناب دکتر صاحب عبدالله هم به پایان میرسد که اصلا چون این چیزی نیست و آینده بهتری را میتونه شکل بده با پذیرش این قاعده و در انتخابات آینده افغانستان میتونه به عنوان یکی از کسانی که بیشترین آرا را حتی کسب خواهد کرد، به شرطی که این قاعده بازی را خودش نهادینه بکنه که در دوره بعدی دیگران هم این اعتراض را نداشته باشه. یو بل موضوع غواړم چې اشاره ورته وکم که چیرې هر فرد یا هر ډله پاڅیږي او په داسې یو اساسو شرایطو کې د شخصي امتیاز طلبۍ غوښتنه کوي، څه فکر کوئ دا ملت به کوم برخلیک ته ولاړ شي؟ د ثبات او همګرایۍ د ډلې لوري داسې ویل کیږي چې جنرال عبدالرشید دوستم ته د مارشالۍ د رتبې غوښتنه کیږي چې باید دته د مارشالۍ رتبه ورکړل شي.
تاسو خو معلومات لرئ پوهیږئ د نظامی مطالعه هم لرئ او ترڅنګ د قانون له لحاظ هم پوهیږئ چې د مارشالۍ رتبه چاته ورکول کیږي نو په دغسې یو اساس وخت کې که چیرې مثلا داسې یوه تقاضا کیږي هر فرد جګیږي د هرې ډلې له خوا نه ووایي چې مثلا دلته فرد ته امتیاز باید ورکړل شي په داسې یو حساس حالت کې دا مظلوم ملت چې له څو خواونه ګواښونه ورته متوجه دي یوې خوا نه کرونا ویروس ګواښ دی چې هر لحظه یې وژونکی ویروس دی ګواښي او ترڅنګ یې فقر بدبختي بېوزلي تاسې وګورئ نامني وګورئ چې څومره اوج ته رسېدلې له بلې خوا داسې یو امتیاز طلبۍ دا ملت په داسې یو حالت کې کاظمي صاحب څه فکر وکړي آیا انتظار دی ولري چې مثلا موږ د یو هوسا او ارامه ژوند په تمه یو چې ګواکې موږ ته به دا رارسیږي او داسې یو حکومت به جوړیږي چې موږ ته به هوساینه رامنځته کیږي او که نه داسې یو فکر کې دی اوسیږي چې ګواکې دلته د یو دوو دریو ډلو یا لورو یا جهتونو لخوا دا ملت په گروگان کې نیول شوی ده. ببینین شما هم در بین صحبتاتون اشاره کردین ما اجازه بدین فهرستوار یکی یکی ما اینا را خدمت شما میخوایم بگویم. مهربانی. این که جناب جنرال صاحب عبدالرشید دوستم به عنوان یکی از شخصیت‌های ممتاز طراز اول تأثیرگذار و نظامی در افغانستان هست در هیچ جای شک و تردیدی وجود نداره اما شرایط با وجود آمده و این چالشی که با وجود آمده چالش بزرگ سیاسی که پیش روی مردم افغانستان و حکومت افغانستان هست نگران کننده برای مایی است و برای مردم افغانستانی است که به خاطر همین امتیاز طلبی های شخصی و انفرادی که از طرف یک جریان با پیش قرار دادن یک شخص و یک نام و یک اعتبار بسیار بزرگ به عنوان جنرال صاحب دوستم وقتی که تیم ثبات و همگرایی میآید یکی از شرایط را که در همو به اصطلاح طرح هم پیشنهاد شده بود که گویا جنرال صاحب سر جنرال عبدالرشید دوستم به درجه مارشالی ارتقا پیدا بکنه نگرانی من هست به خاطر که حال کم کم ما شاهد از این هستیم که برخی از جریان‌ها و چهره‌های سیاسی از اطراف جناب دکتر صاحب عبدالله فاصله گرفتن و جریان‌های دیگری را در حال شکل دادن هستند. حالا آقای دکتر عبدالله از شخص و نام و اعتبار جناب سر جنرال عبدالرشید دوستم معاون دوم سابق ریاست جمهوری افغانستان می‌خواهد که یک شکلی از اشکال امتیاز طلبی های بیشتری را داشته باشه و در حقیقت این را در مابین قرار داده که هم او را با خود داشته باشه و جریان فکری و هواخواهان با خود داشته باشه چنانچه که اگر در مذاکرات پیش رو اگر موفقیتی چندان کسب نشوه حداقل حرفی برای طرف آقای دوستم داشته باشه و برای طرف ترک‌تبارها و جنبش ملی اسلامی افغانستان داشته باشه و همین خاطر این نگرانی وجود داره اما شرایطی که برای مارشال شدن هم در سطح کل دنیا وجود داره این شما بهتر میفهمین که برای به دست آوردن رتبه مارشالی نیاز به تصرف یک بخش از خاک یک کشور بیگانه توسط یک جنرال یک جنگجو یک نظامی که فتح میکنه و او را علاوه میکنه به خاک او کشور میشه که این را به عنوان مارشال انتخاب بکنن حالا او را مگذاریم کنار ای که جایگاه جناب دوستم در بین تمام اقوام با هم برادر افغانستان به نهایت ارزشمند است در او شکی نیست اما این شرایط را هم ما باید درک بکنیم که خدای نکرده اینطور نشوه که این فضا به قدری مسموم شوه به قدری آلوده شوه که نه ما به مارشالی برسیم نه به صلح برسیم نه به مصالحه برسیم نه به گفتگوها برسیم و نه به یک راه حل بزرگ و ارزشمند که مردم افغانستان هم از اون متضرر نشوند حکومت افغانستان هم از اون متضرر نشوند سیاستگران افغانستان هم از اون متضرر نشوند پس بیاییم زیاده‌خواهی ها را خواهش های شخصی خود را کم بسازیم یعنی در مجموع با تمام این شرایط را درک کرده پیش بگذاریم یعنی در مجموع میشه گفت که یعنی به گفته شما چیزی را که شما اشاره کردین یعنی میشه معنیشی بوده باشه که در شرایط فعلی اگر خواست اگر از خود شخصا جنرال صاحب دوستم هم باشه پذیرفتنی نیست فعلا شرایط ایجاب نمیکنه که ما تقاضای هر کسی را گویا برآورده بسازیم یعنی فعلا امکان پذیر نیست
ببینید بحث برآورده شدن خواسته های افراد را اگر ما بگذاریم کنار، ما یک چیز مشترک داریم به نام منافع اولیای حکومت افغانستان. هرگاه این منافع اولیای افغانستان تأمین شود از طرف ما، از طرف دیگر جریان ها، این میتونه ارزش برای همه ما و شما باشد. در غیر او صورت اگر هر کس بر اساس خواسته های خودش گام پیش بگذاره و بیشترین منافع را متوجه خودش بسازه، این یقینا مسیر درستی را طی نخواهد کرد و ما شاهد آرامش در افغانستان نخواهیم بود. هر از چندی ما شاهد این خواهیم بود که خدای نکرده در گوشه از افغانستان دی سر بلند بکنن و قد برافرازن و سینه ستبر بکنن که ما هم در حکومت افغانستان سهم میخواهیم. به همین خاطر پس بیایم قاعده بازی را پذیرفته منافع اولیای کشور را در نظر بگیریم و این را قربانی خواسته های شخصی خودمان نکنیم. بله کاظمي صاحب وختم کم دی د وروستۍ پوښتنې په توګه غواړم له تاسو نه مطرح کړم دغه پوښتنه او بحث هم له تاسو سره راټول کړم. تاسو په جریان کې یاستئ د ارګ او سپیدار ترمنځ یعنی دغه اختلافات ورو ورو مخ په کمیدو دي. هغه څه چې د عبدالله لوري او ولسمشر غني لوري دواړو منلې چې ګواکې یعنی خبرې دغه اوس هم روانې دي او دغه بحران تلونکی دی د یعنی حل کېدونکی دی. څه فکر کوئ د بل خوا داسې ویل کېږي چې په ثبات او همګرایۍ ډله کې د دې ډلې کلیدي غړي لکه صلاح الدین رباني، احمد ضیا مسعود او ترڅنګ د مارشال فهیم زوی ادیب فهیم دوی مخالفت لري ګواکې له ده سره چې یعنی کومه طرحه چې ډاکټر عبدالله تر کار لاندې نیولې ده او دی چمتو کړې، ممکن واضح خبره ده چې دوی له مخالفت سره مخ شوي او دوی ورسره همغږي نه دي. دوی واضحا دا خبره کړې ده درې واړو چې ګواکې موږ د نظام د تعدیل غوښتونکي او موږ غواړو چې نظام بدل شي او دا ستونزه راتلونکي دپاره هم حل شي. دغه اختلافات په ثبات او همګرایۍ ډله کې څه فکر کوئ د څه شي زیری له ځانه سره لري؟ که په داسې یو حالت کې نړیوال مراجعه وکړي او د دغه معترضینو غږ هم واوري، څه فکر کوئ تر هغه وروسته به له څه ډول یو حالت سره موږ مخ کیږو؟ د څه شي انتظار زی اصلا؟ ببینید نکته را که شما اشاره کردین نکته بسیار اساسی هست. من در بین صحبت‌های خودم پیشتر داشتم که او حلقه بزرگی را که جناب دکتر صاحب عبدالله و تیم ثبات و همگرایی در روزهای گذشته و ماههای گذشته با خود داشت عنقریب رفته رفته کاهش پیدا میکنه. شخصیت هایی را که شما نام بردین، جناب آقای ادیب فهیم، آقای صلاح الدین ربانی، آقای قانونی و برخی از این چهره های شاخص و تراز اولی که در تیم ثبات و همگرایی حضور داشتن، حالا دیگه کم کم جنابندی های خودشان را حتی با عنوان اپوزیسیون آینده حکومت افغانستان میخواین که تثبیت بکنن و کسب بکنن. به همین دلیلی که گویا در این طرح مواردی وجود داره که از نگاه این افراد با عنوان یک مصلحت اندیشی مقطعی سیاسی دوباره مطرح شده. به همین خاطر این افراد حالا حمایت خودشون را از آقای دکتر عبدالله برداشتند و این نشان دهنده از این هست که یک دوگانگی در این لشکر سابق ثبات و همگرایی وجود داره که عنقریب جناب دکتر عبدالله خود را تنهاتر احساس خواهد کرد. به همین خاطر من پیشنهاد من به عنوان یک استاد دانشگاه و به عنوان یک شهروند هست که این حق مسلم هر شهروندی است که از حقوق خودش برای رسیدن به مقاصد سیاسی و حضور در حکومت آینده در هر کشوری باید استفاده بکنه و بهره برداری بکنه. پس آقای دکتر عبدالله هم از این فرصت بسیار مغتنم نباید غافل شود و همون قسمی که در بین صحبت ها وجود داشت بیایه، چون همیشه آقای دکتر عبدالله از صلح سخن زدن. حالا در رأس شورای عالی مصالحه وقتی قرار میگیرن یقینا میتونه یک امتیاز بارز برای جناب دکتر صاحب عبدالله مطرح باشه. قسمی که یک نمونه ما میخوایم برایتان بگویم، پروسه انتقال ترانزیشن کوردینیشن کمیشن TCC که آقای دکتر اشرف غنی در سال قبل از 2014 ریاست این کمیسیون را به عهده داشت و تمام ولایت ها و تمام ولسوالی ها سفر کرد
بحث پیارتی ها را بسیار خوب رهبری کرد و یک حمایت جهانی را هم با خود همراه ساخت، حمایت ولایتی و مردمی را هم با خود همراه ساخت. پس آقای دکتر عبدالله هم چنین یک فرصتی را نباید از دست بده. در رأس شورای عالی مصالحه وقتی قرار بگیره، یقینا در انتخابات آینده و دوره بعدی انتخابات ریاست جمهوری میتونه که امتیاز بسیار کلانی برای جناب دکتر صاحب عبدالله مطرح باشه، به شرطی که از این فرصت پیش آمده خوب بتونه استفاده کنه. جناب استاد کاظمی، تشکر از اینکه فرصت گذاشتین و در برنامه با ما اشتراک کردین. جهان سپاس. تشکر، ممنون از اینکه فرصت گذاشتین. ممنونتان. تشکر. سلامت باشین. من فقط پایان سخن یک چیز رو میخوایم خواهش بکنم از تمام مردم افغانستان. ما شرایط سخت اقتصادی را داریم، روزهای کرونایی هست. این کرونا تهدیدی است برای تمام جوامع در تمام کشورها. یکی از چالش‌های بسیار بزرگ است و در افغانستان این چالش به مراتب بیشتر، چون مردم افغانستان بیش از 60% زیر خط فقر هستند و روزانه کار هستند. به همین خاطر هم خواهش ما از حکومت افغانستانی است که بیاین به درد این مردم بخورن، صدای مردم غریب را بشنوند و توزیع عادلانه را در رأس کارهای خودشان قرار بگیرن. و از مردم افغانستان هم خواهش میکنم اونایی که دستشان به جیبشان میرسه نرن به دنبال این نانی که میبایست به یک غریب و مسکین برسه. و از طرف دیگه شهروندان عزیز، مردم افغانستان، کرونا را جدی بگیرین، در خانه هایتان بمانین، سلامت باشین. خدا نگهدار. بسیار تشکر جناب استاد. تشکر. زنده باشین. ممنون. درنو لیدونکو، له تاسو نه هم یوه نړۍ مننه کوم چې د خپرونې تر پایه له موږ سره مله وئ. تر بلې خپرونې او تر بیا د خدای په امان ښې چارې.